شی من کسے ترگیں من خاطرا نی کسے کاراں پلیں پیرک پلیں دیوانا۔ شی بازارے ہستا، یہ بازار مردماں یا دابے ہستا کہ سیرے کہ نزدیک بی، یکے کہ سیرے جا، ای سیر داراں یا برے ہما بانور بچنی۔ نی یہ بازار سیرے ہستا، اشانی دابا۔ نی ہمیں ہفتگے سر اتکگا کہ سیرے بجنا۔ نی یہ بانور راہ داتگا کہ داب شیں تو وتی داراں کملکے بچیں، آشپک شمارا نندارینا۔ یہ پسانی جگران و یہ چیزاں کہ اڈ کناں، بایدیں گمی بانور داران اڈ بکناں۔ یہ بانور، یہ دابا نی بانور شو باز، چہ دزگوہاری وتی زورتاں شو جنگلا دار چنگا۔ دارے چے تو برابر بیتاں۔ نی چادے ما پدا ترتاں دیتی یا باگے، باگا یا کاشی کڈکی ماننگو۔ نی لہتے مٹ ظاہریں، ہمدا آپ ہا۔ نی بانورا گو شما چو روان کنے، من رم یہ کڈکا آپ ورن و شما رندا ما کایاں۔ گوشتی شر نی، بانورا دار وتی ایر کتن تو شو ہمیں کڈکا کہ ما آپ ورن۔ دیتی یا پکیرے نشتہ، یہ پکیر اگے بانور دستا۔ بانورا گو کہ من و آپ ورگا آتکگاں۔ گوشتی تا آپ ورگا ہر چیزی آتکگا، بلے من ترا ڈیک داتا گوں۔ نی گڑا بانورا ہمدا یک قولے دا۔ گوشتی کہ ہنی یا ہفتگی بی منی سیریں، ما انگا جنین چکیاں، بلے یا چیزے گوں تو کناں گوں۔ گڑا فقیرا گو چی ایں؟ گوشتی منی ای چیز اشیں کہ من کہر و سیر کو، آ بانوری شپا گا سالونک آتک منی کشا نشت، من یا برے گو سالونکا دگہ ہچ نہ کناں گوں، اول سر کان تئی گورا آ شپا داں یا ٹیمے گوں تو پاس کناں گوں، بلے منی ہنی کارا کار مدار۔ گوشتی گڑا آپ برو، برو۔ فقیرا اجازت دا۔ گوشتی ترا اجازتیں، برو۔ ای بانور آپ وارت و ای بانور در آتک۔ در آتک آت دزگوہاران گوں ما آتکاں، یہ دگہ ہفتگا شی سیر بی۔ سیرا و سالونک بانورے ننداریں تا۔ نی سالونک بانورا ہما جگر و نگان و کلیجی دیما داتاں تو بانورا پنڈتاں شر برابر بی۔ نی بانورا گوں ہمی وتی لوگ واجہا گوشتی گوں سالونکا۔ گوشتی کہ من یا فقیرے پلان جاگہ یا قولے داتا، یہ ڈل، یہ ڈل مشکلی آتکا، بلے من گوشتا من ہما شپا کہ نگناں پنڈو لوٹوں گوں سالونکا بوراں۔ من گوں سالونک گوں میں نوراں، چمودا پنڈانے کایاں گوں تو ورانے، یہ شپا من گوں تو روچ کنوں گداں، یہ ٹیمیا پدا برواں۔ نی سالونکا گو تا انچی قولے کتا؟ گوشتی ہاو۔ گوشتی یہ پنڈتگیں نگنان و یہ کلیجیان و یہ جگران اشاں زیر برو گڑا ہمودا کہ تا قول کتا۔ بانورا گڑا ہمے زورتنت و نی حرکت کو۔ حرکت کو شو ہما کڈکا۔ آ کڈکا شو آ پکیرا کہ دی بانور آتکا، بانوری شپنی، اشی ہما پنڈتگیں، ہمے وتی قول سرا ہما پنڈتگیں نگاں کہ ناروشتن توکا پنڈتگانت، یا نیمگے جگر و کلیجی ملیجی درگوانان تیگوں۔ آ پکیرا اجازت دا، گوشتی، تو کہ انچو وتی وعدہ و قول پورا کتا، پدا ہمے ناروشتان و ہمے جگران زیر برو پہ سالونکئے بور گوں۔ گوشتی، شر ایں۔ ایشی پدا ہمے آ پکیرا اجازت دا، دگہ ہچ نہ گوشتی، تا منی چک بدلے دے قیامتا، تا بل برو۔ ایشی پدا ہما جگر و ناروشت زورتنت، حرکت کو نزدیک بازار رسے، دیتی لہتے دزاں۔ لہتے دزاں، ای بانور تزنہ قیدین، چوڑیکین، ٹاسنین، ہارین، درنت، والیگین، باڑیگین، سنگوین، بازیں چیز میزی، پادیکین، مزن چیزے بانور ہم پرینگو کہ بانوریں۔ اے ڈیک داگو دزاں۔ گوشتی، ما و آتکگیں پہ دزیا، بلے اشیں دزنی مئے مال ہمدا و ڈیک داتا گوں۔ نی اشیا وتی قصہ آرتا، بلے ہمے دزان سرپرستا گو کاری مدارے۔ ایشی وتی قصہ آرتا، من چے مشکلی آتکا، من بانور بیتگاں، من شتگاں آپ ورگا، آپ ورگا آئی منا یلو داتا، پدا من آتکگاں ادا سالونک گورا من نگاں پونڈتگاں، سالونک گورا من اجازہ گپتا، راں آئی گورا، آئی منا گوشتا تو قیامت تو منی چک ئے، تو ہم برو۔ نی من ڈیک داتا شمارا گو دزاں، ما گو قید و خار و بگر بدار آتکو، نی شما چطور کنے؟ گڑا ہمے دزان سرپرست گو کہ ترا ہم اجازت مئے نیمگا چہ برو۔ تو ہنچو قول کہ پورا کتا، ترا ہم اجازت تو برو۔ نی من شمارا، منی ذہن نی نیایگے، منا دگہ یکی ای جست کتا۔ نی ما پیرک پولیں دیوان پدا یہ جستا شمارا کنگایاں۔ نی بالاخرہ نی ادا مرد مردانگی کئیگیں؟ مرد مردانگی ہمے سالونک ئیگیں کہ بانور اجازہ دا شو، یا مرد مردانگی ہما پکیر ئیگیں کہ کاشے کڈلایا تریں بانورے چو سمبہتگا شت، آیا وتی چک بدل کت، پدا اجازہ ای کو، یا کہ مرد مردانگی ہمے دزانگیں کہ اینچو قید و ہار و بگر بداری پرت، اشاہاں ہچ نہ سوری نہ تلاہی ہچ دست نہ جت، گوشتی تاہاں برو۔ نی ادا مرد مردانگی درگیجے، مرد مردانگی کئیگیں؟ بلے پکا منی پیرکا جست مکنے کہ من نزاناں۔ بلے من ہمے دیوان ءَ پیرک پلیں پترے گا جست کنگاں کہ یا واجہ مارا ادا سرپدی بدا۔ اللہ شمارا سلامت بکن۔ من انتظاراں کہ پدا ہمے جواب من بدیے۔